Sambo'ya ne yapıyorum lan? Nasıl bir şeyler yapıyorum? Ne yapıyorum? Her şeyi yapıyorum. Ne yapıyorum? Bu kuma gibi. Ama ne yapıyorum? Ne yapıyorum? Kara o silahla. Ejder. Ejder. Ejder buraya ne yapıyorsun? Rövye no no öze no. Camela zaman da tuttuna camela se. Çel boy! Oy çel boy! Çel boy! تمام غریب نواز کے چاہنے والوں کو جمعہ مبارک ہو غریب نواز کے دربار میں سب کی حاضری قبول ہو جائیں جمعے کے دن سب کی پریشانیاں دور ہو جائیں سب کی مشکلیں آسان ہو جائیں سب کے گھروں میں خیر و برکت ہو جائیں یا غریب نواز مولا سب کے اوپر رحم اور کرم کی نگاہ فرمائیے یا غریب نواز مولا سب کی مشکلوں کو آسان فرمائیے یا غریب نواز مولا سب کے دین دنیا کو بہتر کر دیجیے سب کو کامیابی عطا فرمائیے سب کی پریشانیوں سے سب کو نجات دلائیے مولا